प्यारा खुदा का, उसी का तू है लाडला गौसे आजम। सुभान अल्लाह। अजीजो, सरकार गौसे आजम फरमायो ته تون ڪٿي به هجين، تون سنڌ ۾ هجين، تون مڪليء ۾ هجين، تون ٺٽي ۾ هجين، تون پنجاب ۾ هجين، تون لاهور ۾ هجين، آپ اسلام آباد ۾ رهين، آپ ڪشمير ۾ هو، بلوچستان ۾ هو، دنيا ڪي ڪس ڪوني ۾ به هو، انا لڪل من اثر مرڪبه من مريدي و اصحابي، سرڪار ني فرمايا ميري مريد ۾ سي ڪوئي به سچا مريد هو ڪبي به اس ڪي سواري ڦسلي گي يا سواري ڦسلي گي تو سرڪار ني فرمايا انا آخذ بيده الي يوم القيامه، قيامت ڪي دن تڪ مين هاٿ سي پڪڙ ڪر جنت ۾ داخل ڪرنا غوث اعظم ڪا ڪرم هي. توهان جو الحمدلله اسان سنڌي ناز ڪندا آهيون، اسان جو سامهون هينئر سائين جا پنهنجي مرشد جا ۽ مرشد به اهڙو پيارو مرشد، تنهنجو مرشد سائين جي هٿ ۾، تنهنجو هٿ تنهنجي هٿ کي سائين غوث اعظم جي هٿ ۾ ڏئي ڇڏيو. ۽ مون کان پهرين مولوي اسان جو علامه مولانا فضل الله صاحب ان به تقرير ڪئي ته سرڪار جون 11 نسبتون پئي ٻڌائين حضور غوث پاڪ جون ته سرڪار جا والد گرامي سيدنا ابو صالح موسيٰ جنگي دوست خدا، ان جا والد سيدنا عبدالله، 11 پشتون ان ٻڌايون، نالا آئون ٿو ٻڌائي ڇڏيان، سبحان الله تون به. ان جا والد سيدنا عبدالله، ان جا والد سيدنا يحيٰ الزاهد، ان جو والد سيدنا دائود، ان جو والد سيدنا محمد، سبحان الله. ان جو والد سيدنا موسيٰ ثاني، ان جو والد سيدنا عبدالله ثاني، ان جو والد سيدنا موسيٰ الجوف، ان جو والد سيدنا عبدالله المهد، سيدنا عبدالله المهد جو والد سيدنا امام حسن مثنيٰ، امام حسن مثنيٰ جو والد محبوب مصطفيٰ جو گل امام حسن مجتبيٰ. تڏهن تڏهن حضرت بهاءالحق زڪريا ملتان ملتان وارو جنهن کي غوث العارفين ٿو چيو وڃي ۽ دوستو تون سڀ سني سرڪار غوث اعظم تي ناز ڪندا آهيون. الحمدلله سڀ سني اسان جا علماء اسان جا مشائخ پر ڪي اهڙا آهن جيڪي يعني سرڪار جي شان جي گهٽائڻ لا خصوصا سرڪار جي لقبن کي وٺڻ لا اهي ڪوشش ڪندا آهن ته سرڪار جا لقب به هٽايو. حضرت بهاءالحق زڪريا ملتاني ڇا ٿو چئي؟ ثمره شجر نبي و ميوه باغ علي، ثمره شجر نبي و ميوه باغ علي، سرو بستان حسنا سرور دنيا و دين، نور گلدار حسينا جوء بار رحمتش، پير پيران پير پيران پير پيران پير من، پير پيران پير من محبوب رب العالمين۔ حضرت بهاءالحق زڪريا ملتاني فرماتي هي ڪه غوث اعظم اي قادريو فقط تيرا پير نهين، نقشبنديو تيرا پير نهين، پير پيران پير من محبوب رب العالمين۔ وو سب پيرون ڪا ڀي پير هي، بهاءالحق ملتاني ڪا ڀي پير ڪامل هي۔ حضرت بهاءالحق زڪريا ملتاني ني فرمايا ۽ حضرت حضرت سرڪار جو جڏهن شان هليو، حضرت مولانا جامي رحمة الله عليه جيڪو آقا ڪريمن جو اهو عظيم عاشق.